کے بچوں اور نسلوں کو اور پاکستان کے انشاءاللہ اسلامی انقلاب پوری نوستاد و دیر کی متی و خواہشتو اس جذبات کے مانا دا خدا و رسول رضا دا پایا ما دا خوری رسدہ دا خبر ہوتی و زمان رو بائی گانو یا چاہتا پتر تیمی یا دل آزاری شیئی نزدی بخانا غالما انشاءاللہ زمان دا حتانی را حتانی را بچو دا دیر بنو و دا دیر کرک و دا دیر طول سو بسرد دا جنوبی ازلال دا حتانی سرا دا مولانا عبدالحق بابا جی دا خوار سرا یو لوی تعلق دے و انشاءاللہ تر قیامت پوری دا مدرسی و حتانی آباد ہوئی زمان استاد و ربط و زبط و تعلق تو بھی و زمان دا حتانیان بچی بو پراتون کی وقت کی انشاءاللہ دے چکم درسونا دا حضرت مولانا شیر علی شاہ مدنی سے لنا پا پوری کی حضرت مولانا عبدالحلیم جیر بابا جینا حضرت مولانا نصیب خان سے لنا حضرت شیخ علیت مولانا اور حق سے لنا قائد جمعیت حضرت مولانا سمیع الحق سے لنا حضرت شیخ علیت مولانا مفکور اللہ بابا جینا تم دا انقلاب حضرت مفتی سے فلا حقانی سے لنا خدمہ انقلاب و دا دی معاشری دا سب دلے تم در سنا واردن و دی بانے کو دا انشاءاللہ روانشی و دا غی خبر ایران سر لامنی سروتاری نیو رز دگیرم چی مایوسی بختمی گی و با پاکستان با انشاءاللہ دا دمون دا دی آوامو حایتم بدلی گی با اسلامی انقلاب تا دی ملک دا دی نرک دا افغانستان دا امت مسلمہ حالت انشاءاللہ بدلی گی زو یا وضاحت بلم تا وارما کلن حضرت مولا سمیع الحق سے یا حضرت مولانا اور حق سے دمون پر صاحب نائب محتمیم صاحب دا حتانی تشریف رانو داغی و وجہ بلم دا نن بدل تکیدو یا مجموع نو شنو بدرگار استادان و نورم لاستو و داغی و وجہ دام را چی آل تکی یو دم روی حادثہ و سلا چی شفت دیش کارا دا حتانی کی دا حضرت مولانا عبدالحق بابا جی سارا مٹ با مٹ چکم سڑی کم شیخ دا حادیثو دا سیحای ستو دس ورکولو دا غنوے نام نامی حضرت شیخ الحدیث مولانا مفتی محمد فرید صاحب نور اللہ مرکزو اور ان وفات شو تو آغائی شفت دشتا دا حتانیہ کی دا قرآن و حدیث تعلیمات ورکل نزدی پوجی دا تور استادان کنی دا بلو اول جلسا دا چکار دا تاسو جلوے اجتماعی دستار باندی کنی جو اندیو دا تور چیز بمو رزان سر پکر آرہا ہوئی اور دول بتا استرادی انشاءاللہ اجتماعی دستار باندی کا ندا آئی سلامون ہوئی مبارک بادی پیش کولو ٹولا ساتے دا دا حادثی تو ہوئی چونکہ انتا دریمے دا دریمے دا دعا ہوں ضرورت تے ٹول سو بس رد ملکنا سوابی دا روبری تا خلق روان دی حضر شیخ علیہ بوسی فریش سے بھاٹانیہ کے بلکو تو رزوانی و بڑا پار تا پر بیماری کوری تیرہ کڑی ہوا لو آگئی مناسب ہونا گلا رہا چھے پر دیر موقع باندے مونگ نور دستار بندے ہی تلار شو آگئی مناسب ہونا گلا رہا چھے پکڑی کنو دعا دا پارا دا فاتحی دا پارا کینو لو دا آگئی پہت کن تاسو حضرت آسات رب آخر کے فاتحہ کبھی آگئی تک انسان ثواب بخی اللہ تعالیٰ استاسو دا خٹکو و دا دی تولو دا بنو دا بنو سیانو دا نور اقوامو دا وزیرو و دا سمرک کو دوار اقوام دیو کسم لن راغلی دی مجلس تا آئی پدی اللہ تعالیٰ بدوار جہانو کسی رو برکت ورگی و ما علینا البلاغ